گدڑ دی آواز آندی پئی۔ آپی آؤ، آپی اوئے۔ آواز سݨ، آواز سݨ، آواز سݨ، آواز سݨ۔ بند کر، آواز سݨ۔ گدڑ دی۔ گدڑ دی آواز، اوئے۔ بھائی جلدی کر۔ او آواز ہݨ ولا سݨ، او اتھوں دی پئی آواز اݙے۔ یقین کر، بس پہلی دفعہ گدڑ بھڄ ڳئے میرے نال آ تے۔ ہر پاسوں جوار میں کو لڳا، میں کو پہلے پاسوں۔ السلام علیکم، welcome back. میں محمد اکرم، سݙے دے پسا یوٹیوب چینل اکرم علی پوری۔ اڄ دی ویڈیو خاص اے، او جوار ہے جتھاں گدڑ دا ٻہوں رش ہوندے، تقریباً ہر 15 منٹ بعد گدڑ چیکدے تھی کرے۔ کیمرہ مین ݙکھے تھی اتھاں کر مرغے کھیݙدن تے اتھیں کر حملہ تھیندے، اتھیں کر گدڑ چا تے ویندے۔ اتھاں گدڑ دا رش ہوندے۔ گدڑ دی آواز آندی پئی۔ آندی تاں پئی۔ بھڄ، کتے کنے بھڄ۔ اوئے! اوئے آپی آؤ! او چیکدا۔ آپی آ! آپی اوئے! آواز سݨ، آواز سݨ، آواز سݨ، آواز سݨ۔ بند کر، آواز سݨ۔ گدڑ دی۔ گدڑ دی آواز، اوئے۔ بھائی جلدی کر۔ تو، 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 تو۔ کتا چیک، کتا چیک، کتا چیک۔ اوئے، اوئے، اوئے۔ او آواز ہݨ ولا سݨ، او اتھوں دی پئی آواز اݙے۔ اݙے آواز آندی پئی۔ توں سب کہہ رہے سݨے کتے آ ڳئے، گدڑ نہیں بھڄ ڳئے۔ آواز اتھوں آندی پئی ہئی۔ ہݨ اتھوں گدڑ ڳئے بھڄ اساں موقع تے۔ یقین کر تساں اپݨے کناں نال سݨیا ہوسو، تہاکوں میں ݙسینے پیوں نا گدڑ تھی آئے۔ یقین کر بس پہلی دفعہ گدڑ بھڄ ڳئے میرے نال آ تے۔ ہر پاسوں جوار میں کو لڳا، میں کو پہلے پاسوں میں کہ ݙیکھیں۔ پہلے کتا پہلے چھوڑی کنا وداویں۔ کتے ٻدھے پئے نا، اگر کتے چھٹے پئے ہونے، آپ ہی ٹائم the آوے نا، تے پکڑے ڳیا۔ ہݨ کتے کیا کرن کلے؟ میرے کو اتنا یہ تھیا ودے نا، تو کہہ رہا گدڑ نہیں پے ڳئے۔ آواز تو سݨا اسے تو۔ ہاں، آواز آندی پئی۔ میرے نال آ کھڑے، یقین نہ کرے تو میرے نال آ کھڑے۔ اتنی بس تو کیا ݙساں۔ او مرغے تاڑے ودا۔ چٹا جگری ڳیا ہونا ہے پچھوں۔ او کتا کلا ڳئے بے ہاں۔ میں حیران تھی، میری آواز نوں کن ݙریا۔ تساں ویور تساں یقین کرے تو آواز نوں کن ݙریا۔ بالکل نال آ تے چیکݨ پے ڳئے۔ یقین کرو، اڄ گدڑ ہتھیں چوں بھڄ ڳیا، اساں ویڈیو کائنا بݨینے پیا سے، اور صرف ݙکھینے کھڑیا سے، ہے نا؟ ہاں، اب چور کو سر مڑ کھڑے کھڑے، میں توں پہلے توں آویں ہا تھی کر پتہ لڳ ونڄے، توں تیرا کیا حق بݨدا توں؟ میں کاں سر تے کھادی ویندا، او ٻیٹھے۔ کاں کھادی ویندا، کاں کوں ہݨا آویں توں؟ کاں اݙ تے مار ویندا، میں ولا کیا ولا اے ودے شانہ ودے ݙس، کتے کوں لیٹ چھوڑے تھی، اے کتے کوں۔ ہݨ میرے کو اے ݙس ݙے، تساں کو آدھی آوے کوڑے۔ آواز سݨی نا لائیو؟ ہاں، آواز سݨی۔ ہی گروپ اے میرے نال آ۔ یار میں پہلے شک ہے، میں کہ جیڑھے مرغے ودے نا، مرغے ہی ساں تاڑے ودا، مرغے تاڑے ودا۔ توں سݨیا میں کدھر دی آواز؟ ہاں۔ توں سݨیا میں؟ جی ہاں۔ کتنی آواز آئی؟ ٻہوں آئی۔ میرے نال ہا نا؟ جی ہاں۔ تے کتا ہݨ جگری آیا کائنی، جگری دا پتہ کرو، یقین کرو، ولا اس ویڈیو دا اینڈ کرو۔ پچھے کیوں نے؟ سݙو جگری کوں سݙ تے سہی کیتے۔ جگری، جگری، جگری۔ جگری، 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 جگری۔ اوئے، اوئے، اوئے۔ کی ڳیا؟ اساں تھک پئے تے یقین کر ݙٹھے ہوئے نہ ݙیکھ سارے پئے حالات ݙیکھو۔ گدڑ کیا چیز ودے؟ گدڑ مرغے سپاری چیز ہے، میں اصیل مرغا ہے، او پتہ نہیں کیڑھی کمپنی نے کول منگے سے، او چاوݨ دے ودے، روز ہوں کجھ بٹیاں مریندے، ہن جے پر کڈھ کے کھیچو دا پر۔ اڄ اساں خالی کھڑے ہاسے تے گدڑ ساکوں تباہ کیتی ہوئے نا، بس نال آ دے اتنا آواز کیتے نا تو کیا ݙساں، کتے چھٹے کائنا پئے یا پکڑ گھنو۔ چیلنج کریندا پیا ساکوں وی، جیڑھا کوئی کریندا کر گھنو۔ جیڑھا کوئی کرینو کر گھنو۔ باقی تھیں کرنے پہ ویڈیو دا اینڈ، کل ہی نا بندوبست کریسوں، ڳلیسوں، کو پکڑیسوں۔ اور کو سزا ملسی۔ تے انشاءاللہ ساری ویڈیو کو سبسکرائب کریسو، لائک کریسو، انشاءاللہ وت ملسوں نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔